بنکو لیکن اغین یر پیدا شي چې نه دی خو بے لوزی کوي او بے لوز کافر دی ټول بیا وسه چل کې کہریږي ته د قوم نه خیانتن د لوز زماتولم خیانت سی لوز ماتول نفذحت فانبذ الیہم علی طاعن تولو تنوی جتے مات نبض دے کے ویلی کی خبر اور کول آغیتا پس خبر ہو لے گا آغیتا برا سیال کی چی ہے برابر دستی چی خبر مانی خبر دے اعلان جنگ ورکا چتا خیانت کرے نو اس جنگ تا تیار شا دائم مطلب دے خیانت وہاں پخپلو کو اللہ اس واقع مات کر تو بس صرف خبر ورکی چی جنگ تا تیار شے فن بیزی لہم علا سوا منا پتا سے طریقہ چتا سو غیب پا خبر کے برابر ہے علا طریق مستعن بینکم پتا اس طریقہ بانے چتا سو غیب اوشانی ہے وہ مانا کسائی ہوئی ثواب مانا عدل دے علا عدل اغیلا خبر ورکا پا انصاف برابر خبر والا ورکا اور قرطبی ہوئی فن بزلیم علا سوائن جہرن لا سرن اغیلا خبر ورکا کارا پڑنا کارا والا خبر ورکا چی جنگ تا تیار شے خو خیانت بن کے ولی بن کے یقیناً اللہ تعالی نخوخی خیانت گرن فم بس کے دا مطلب نہ لے تم خیانتوں کا تم لوزمات کا نہ ان اللہ لا يحب الخائنین فم بس کے آغت خبر اور کول دی دا قتال جستا لوز کو تا ختم کر دا بہت نہیں چیزیں ختم ہوں تا ختم کر لوز کو پاتے نشن اس جنگ تا تیار شا جنگ چکینو یری گا تیما بیان ولی گمان دے نکی دا کافران سبقو کہ بچ بچی دی دا عذاب دا اللہ نا یقیناً دی اللہ نشی عاجز کولے نہ پا دنیا نہ پا آخر سبقو مانے بچ کے دل تختے دل دخدیر عذاب نا دی بکم خواہ تختی کستان ہو تختی نا دخدیر عذاب نا نشی تختے دے وَاعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ دارا فوجان و آخری قانون نے دا فوج آخری قانون سدے تیار کے مقابلے دا کافر لرام سمرم چے وسرسی طاقت عادت تڑل شو آسونونا قرآن تعمیم کرے مستطاعتم من قوت دار زمانے استطاعتی کنا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانے کے فرمائے لے الا ان القوت الرمیو وشتل چری وشتل طریقہ ازدہ کہیں غشی زان لا پیدا کہیں اغاق کے داو وشتل دی اس کراشن کوپونا پیدا کہیں توپا کی پیدا کہیں میزائل پیدا کہیں دیتا من قوتن ہوئی عام دے قوت بیزائی ہوئی ہر سمر قوت دم دشمن مقابلہ کی تیار اساتے ہیں وَمِن رِبَاطِ الْخَيْلِ دامخ کی قوت دا پیادئی وَمِن رِبَاطِ الْخَيْلِ دا سورلئی لیکن آسون تارا وقت کی ضرورت پہ انگریزانوں مخفل فوج کے سون ساتھ لیخا وَمِن رِبَاطِ الْخَيْلِ آسون پہ جہاد کے لئے پکار راضی تڑلشی آسون کتا ایسنگ ہے تیار کو لا جنگ کو نشتا کن جنگ نشتا ہم مخ کی زان لا تیار کو او کنا یہ رائے وا پرے سر دشمن دا اللہ اور دشمن ستاسو دشمن خاصلی دے مشرک دہری و کافر دا تو یہ رائے کنا وصلی زان سر ہوساتے عیدو لهم دانے سے جیرہ مولان سر وصلی خنخ کاری جہاد وقت کی خخ کاری ہوا ہے زینت تدارا نور خلقوں میں یرائے قرینا من دونہم لا تعلمونہم نور کسان بم یرائے سوا ددغ کافرانونا
تاسو نه پیجن الله پیجنی نو خلق مستاخرین. دا نور څوک دي؟ منافقان دي. دا داس خلق دي تاسو کلو کی اوسی، تاسو سره نږدې اوسی دي کافر، خو پټ کافر دي. نو تاسو وسلې تیار کړئ چې دی ویریږي درنه. ته یې رب دې به پیسې لګي، دا پیسې ضایع خو نه دي. وما تنفقوا من شيء فی سبیل اللہ، سچی خرچ کرے تاسو مال د خدای په لار کې په وسلو غسلو باندې پاسونه غسلو باندې مون پورا ودر کړی شي داغه ثواب او ظلم مروانه نه. څومره پیسو باندې چې وسله د جنگ لپاره واغستا، چې دهریانو سره جنگ کوم، مشرکانو سره جنگ کوم، نو ثواب دي کیږي. وَإِن جَنَحُوا لِلسَّلْمِ فَاجْنَحْ لَهُمْ. داس بل خطاب دے امیر تا، قانون دا امیر دویم روغ پکم شرط پکار دا کہ کاغشی داخلق مائلشی روغتا فجنح لانو تمور تور کوک شخ اغی وی من غوارو چستو لرا سراؤ بس تم سراؤ کا ٹھیک دا. قرآن شرط لگو لے ان جنحو للسلم فجنح لهم. کدی اور کاغشی روغتن علاغ و سر تروغا کوام علاغی سروغا کوام او کائی نکی روغا کنا. قرآن فرمائے دی بیا سورت محمد کے فلا تہنوا وتدعوا الى السلم فلا تہنوا وتدعوا الى السلم. عزت ارشاد کے سستی مکوائے او بلنا مکوائے روغتا تو بلنا روغتا مکوا او کاغی ہوئی منسر روغو کانو فجنح لهم. خدا امر دو وجوب نہ دے، فجنح امر دے باحت سے. امیر تو وګوره بس حقیقت تک روغه تخکاری ہوگا خدان بس پائے پا اللہ روغ بانے میں اعتماد نہ کہ کافر سے رو گئی. یقیناً اللہ خوار سوری پار سپوئے دے دیو جنو یرید ان یخدعوک کغواری دی پدے روغ کے چھ تاثر دوکا گئی روغ دی دا دوکے پا مقصد کغواری یرے گا تیمان دامن فلا تبالی لا تخف ولی یقیناً کافی دے تالر اللہ ولی اللہ غزات تے چکلکڑے تو پا مدد خپلو پا مومنانو اللہ تکلکڑی مدد رولے گا ملائک مومنان در سر مرگری کڑل معلومی چی خدای سڑی لکافی کر کلے ہم دادو کی کلبل حسبک اللہ پا خدای حسبیت سرے اللہ تعالیٰ پر خاص دے اور ایدک تائید چیکن پاسباب سرکی مومنان بانے مرگرتیا تائید علیہ کی چدائی پا قرآن کم جوڑائی کنا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ اللہ جوڑا خراؤستے پمین دزلون دنے مومنانوں کے مومنان سوکو صحابہ دائی پزلون کی اوبل سلمی نوا دشمنی نوا اللہ ہی دان مین چا پیدا کرا دان نبی نہ پیدا کرے آنے چرتا آگا پری دمین تعویز کرے ہاں لان فقتما فی اللفظ جمیعا ما لفت بین قلوبہم کتا خرچ کرے سچی پزمک کیری ٹول تاب امین نئے پیدا کرے ددید ظلون ترمین لیکن اللہ دری پر مینس کی مینہ پیدا کرا یقیناً اللہ رے ضرور حکمتن والا اختیار دا نبی نا سلقی نبی ددے اختیار من نہ چارے دا چا پزلونوں کی مینہ پیدا کی دا خو اللہ پیدا کی جوڑا خبر آواجی. قدریم قانون دا امیر
یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین، اے نبی کافی دے تعالی اللہ صرف، بس د خدای پہ اعتماد بکار کے یواز تعالی نہ بلکہ ہاغا چالرا چستا تعبید ایماندار اغیلم خدای کافی دے. دامن تبا کا عطف دے پکاف باندھے حسبکا ومن اتبعکا اللہ ہو. دامانا با غلط ہی کسو کوئی من عطف دے پا اللہ ولی التحسب للہ وحدہ، تحسب صرف خدای پر خاص دے، اس لئے دانشی ویلے کہ حسبنا اللہ و ایاک وان تمون خدای کافی اور تکافی دا سے بناو ہے. حسبیت دا خدای نا سوابت تنے لی دا تفدے پا مفعول. حسبکا والضحاک سیف مہندو شاعر ہوئی، والضحاک پا اکافہ تفدے گا. یا ایھا النبی حرض المؤمنین علی القتال، دابل قانون دے دا پار دا امیر لپکار دی کہ مسلمانوں کی دا جذبہ دے جہاد دا پار کوشش ہو کی کہ پری کے جہاد جذبہ پیدا کی اور سنگ پیدا کی تاسی جذبہ پیدا کی کہ یا خدا سے خلق شی کہ یو پلس بانے مقابلہ کولے شی اکدمرا ہمت پکنین یو پدوا و خام ہا گئی. دار د جذبے دو درجے دو درجے یو پلس بانے مقابلہ ہوگا اک یو پلس بانے نہیں بیاسری یو پدوا ہو گئے کنا دا سی جذبہ جادوی پکار رہا. یا ایھا النبی حرض المؤمنین علی القتال، یا ایھا النبی حرض المؤمنین علی القتال ان جنحوا للسلم کے عمرہ اور توئی عمرہ دا جہاد دا افغانستان آئی تک افغانستان ہوئی صلح کو کر فجنہ اللہ و توکل اللہ امر دے باحق دے لازم نہ لازم نہ کو توکل دے پا اللہ کی کئی دو کہنے کی چرتا ہاں. اے نبی تیس کا مومنان پا قتال بانے تیزی اور کوا ترغیبات ور کوا تقریر نہ کوا بیانات کوا چی خلق جہاد تو تیاری دا بسنگ تیاری کوي تاسو نه لس کسان صبرناک نو غالب بھئی پدوسو کوي تاسو نه سل کسان نو غالب بھئی پیوزر د کافرانو نا پدې وای چې دا قوم دی ناپویا دی د دین په حقیقت څه کوي نو دی توحید په حقیقت نه دی پویا کمزور خلق دي یو پله سو ترو جنگي گئے الا نا خفف اللہ عنکم اس اللہ تعالیٰ سانتیانا اور سستا سونا اولی اللہ پوئے رے چھ پتاسو کے کمزور والے رے ضعفن سستی کمزور والے در کی راغلے نے دم رحمت در کی نشتہ رے چھ یو پلسو جنگے گئے نو کویستا سونا سل کسان صبرنا غالب بھئی پتوسو اکویستا سونا زر نو غالب بھئی پتوزر خو بے اذن اللہ دعوت اللہ کمی اللہ نے مددگار دا صابرینو گر لاول آیت کیوں یو پلس دیا رست کیوں یو پدوا مفسری نام ہوئی چی رستنے آیتو لگے مخکنی آیت منسوخ کر کلا پری بنے اعتراض دے چل نسخ وہ پہ انشاء کی راضی امر کے نہیں کے التق حرز المؤمنین امر دن پائے کہ خو نسخ نشتا آئین یکم منکم شنون صابرون خو جملہ خبریہ دا سنگ منسوخ شوا اگر جل تک بیا تعویل کی چین یکم منکم خبر دے خو مستلزم دے
طلب لرا انشاءاللہ را چې کشلی صادر غالب بی بدوسو معنی غالب دشی نا حکم مقابلہ دیو کی دوسو ذکر منسوخ شو خو تحقیق دارے جنہ دا منسوخ نہ رہے منسوخ آئے تو یہ عمل پہ منسوخ بانے من نہیں کر اس یو مقام راشی کلا مجاہد راشی یو پلس بانے مقابلہ کی نداب کو ثواب کی کرنا گناہ کو نہ کی معلوم ہے ذان نہ سخن نے بلکہ دا تخفیف دے اللہ والا پخپل نمی خیر اللہ نہ خففا دے تو حکم آسان والے ہوئی آسان والی دامانا کہ مخ کی حکم واجبی عرس تو آغاز صرف مستحبی مخ کی واجب دعوی چی او پلس پا مقابلہ کوئے بیاس زمانہ پس حکم راگے چیزد دا واجب نہ دا مستحب دا واجب دارے چی او پا دو مقابلہ کوئے دے او پا دو نبا مومن سڑے تختینا دمرا جذبوی خود کے پکار دے گا کہ دو کافروں جواب نشکولے انتو سنگا مومن ہے ما کانا لنبی ان یکون لہو اسرام دابل قانون دے پار دا امیر جہاد دا پکار دی چا ولن با اسخانی رست با اسرائی اول با جنگ کے خلق وجنی با رست با بیا قید کول کئی ابتدا نے دی قید کول نہ کئی ولی آخر قسم نرمی دا پائی رو با چل غاڑی دایتوں دری بارکی دعوان بدر کی رسول اللہ علیہ وسلم او یا کسان کافران قید کی راوستل بیا حکم معلوم نہ چوز دی سر سے چلو کو مشورہ اکڑا بعض صحابہ کرام ہوئے چدا کو وجل واڑی حضرت عمر اور نور ہوئے ایچ وجن ہے بعض جنا وجن نہ قیدیان بھی بس پیسے بتیوالو جرمانہ بتیوالو پری بیدو پاگ پیسوں بمونگا زان لو وصلی والو اندر پارا بزان کلک کو اسی پیسے مطلب نہیں زان مضبوطو لے مطلب نبی صلی اللہ علیہ وسلم دے طرف تا اجتہاد اوشو چاو ٹھیک دا پری بیگ دو اور فدیے و تنوالو آڈرے کو چورشے فدیے روڑے سوال جوابو کہیں فدیے روڑے شوی اغیے پری خودل اللہ حکم رو لے گا ٹھیک دا خوشوا ونری پکار نبی لرائے چاغل قیدیانی ترائے چخوینی توی کی بزمہ کا کیم پکارداری چی لاول خلق ہوئی خلق سری مشرکان وجل تریدون عرض الدنیا آیا تاسو غوارے سامان دا دنیا اور اللہ تعالی غواری آخرت اللہ رے زور اور حکمت نو عالم گور نبی تے نہیں ویلی چت تیرا دکے تریدون بیا دا نبی نہ راواڑو خان وہ عرض ویلے دا عرض دا دنیا ارادہ ویلے دا تاسو دا وقت چ مالی غنیمت بتی والو فدیہ بغنیمت شی پے بزان لو وصلی والو اللہ اے چ نہ آخرت غلبہ پکار دا خنو پکار لیکن ار کلے چ اوشول دے گناہ کرے آیا دے تو گناہ وایو جواب دارے جنا لولا کتاب من اللہ سبق لمسکم فیما اخذتم عذاب عظیم ماندا کنے حکم دا اللہ دا طرف نہ سبقا چمخ کی لکل شوید تو خدای دا طرف نہ مخ کی لکل فیصلہ نہ دا اللہ دا طرف نہ لکل فیصلہ اغدار چلا واقب احدن بالخطا الاجتہادی یو فیصلہ دا اللہ چالا پا خطا اجتہادی باندھنے عذاب نہ اور کئی دا فیصلہ خدا کرے دا مخ کے
دویم معنی دارا کتاب من اللہ سبق دارے کہ ان اللہ عذاب نور کی قبل الاخبار ما کننا معذبین حتی نبعث رسولا کہ مخکې نه خبر نہیں ورکړي نو خدای عذاب نور کوي کن دا د خدای فیصله دلی کله شي کدان نه وي خامخا رسېدل به تاسو ته په سبب داغه مال چې تاسو هغه سره عذاب لوي فی ما فی اجدیه دا کمی پیسے فدیے کہ تاسو کافران ناغستی په فدیه کې پدی باندې عذاب راغله لیکن چونکہ د خدای حکم دے مقام کے متوجہ نہ ہو نو گناہ نشتا نہ عذاب نشتا رہے گناہ ہم نے کرے عذاب نشتا پائے کہ او میں تکن من تبع کا عطف دے د حسب کا پکاف باندھے ضمیر د مخاطب بانے حسب کا کے عطف پائے بانے فصل سر صحیح کی ترے اللہ مینس کے فصل لاغل نہ ہو رضان سر جیب کی رکھا پوشے تنہ پوئے اور خط بے اسمبلی کا اندر پارے کدا سرو وہ بدے درم خا پرون نمدا سی لکلو مارتا تو نحوے مثالم پیش کر حسب کاول ضحاکو سیف محندو دا نحویانو مثال پیش کرے دیکھا دیو جن ضمیر مخاطب بانے کلچ فصل لاغلی بغیر دیا دینا بالکل آتف صحیح دیکھا بالکل ضریم مجرور فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا سوال راغے کہ خادا مال خم گواغست ز گناہگار خو نیو خو یار را خورل به خ نیو وینا نه خورے گناہ بکی نشتا پرے راغنا چې تاسو واغست د دینه په فدیه کې دلته غنیمتم نو ولکه خود اخذتم فی الفدیه او غنیمت تن حلال پاک کے خورے یرکو اللہ نے یقینا اللہ بخون کے مہربان یا النبی قل لمن فی ایدیکم من الاسرى داخلی خطاب دے امیر تا داول باز قیدیان ویلو حضرت عباسم پکرا ہوستے ہو اگر یا رسول اللہ زخم مسلمان ماں دے خلق پر زور بانے بدر تراوستے ہو تاسو قید کرما زمان رسفی دیا غوارے او سوئی چیا ددن فی دیوالو گوانلو نا اللہ حکم رو لے اے نبی ویا غچاتا چیدیس تاسو پلا سنوں کے قیدیانونا ان یعلم اللہ فی قلوبکم خیرا یعطکم خیرا مما اخذ منکم کہ اللہ پی جنی ستاسو پزلونوں کے انابت ایمان واقعی ستاسو پزلونوں کی ایمان ہی کنا نو درب کی تاسو تا غرد آگنا چی ستاسو نا غست شوئے دیں غرد آئے نظر کی دلا مانا خپکے گما ورک ٹھیک دا کہ واقعی تا مومنے خراغلے پسف دا کافرانو کے خدای بد دینا غرد در کی او بخن بندر تو کہ اللہ دے بخن کے مہربان وَإِن يُرِيدُوا خِيَانَتَكَ کغواری دا خلق تاثر دوکا مومن نہیں ہو عزت مومن ما امانہ فدیہ ماخلا اللہ کی قدا دوکی کئی کنا یقیناً دی دوکا کڑے اللہ سر دینا مخیم فام کنا منہم ام کنا من ام کنکم منہم طاقت درکتا سلر پاغی باندے خدای تاسو له وس در کوم نیول کړه خیانت کر خو نشي بچ کړي الله په اړه حکمتونو والا دی د سورۃ اختتام کې مکه د صحابه کرامو صفات ذکر کړو اوس دای تنویع کوي اقسام او څلور قسم خلق دي دا څلور قسم تذکرہ او دای قرآن کې حکم بیا اخر کې مومنانو د پار بشارت وئی یقینا کسان چې مان راوړل دي هجرت کړل دي جالم کړي په مالونو په نفسونو فی سبیل الله
دا خودی مہاجروں مجاہدوں تھا ہاجروا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ بل سری والذین آووا ونصروا دویما علی چی زیور کم مہاجر اللہ را دیسر مددو کم دیتا انصارو انصار مدینہ داد بڑھلی شریو لائے کباز مولیاء و بازن دی کو رنے کے دیو بل مخلص دوستان نیم یا ول تدیر قریب دی دا دوستان دی دیو بل مختیر شو اللہ فبین قلوبین مہاجرین دا انصار سر دوستانو دشمنان نو دشمنی و بل سن نہ کرے دا جملہ قبریہ پماند انشام دا دی دیو بل سر خامخام مدد کئی ولایت دے کئی دوستانے نے کئی ہر قسم تعاون دے کئی بل سر بازویری چیزت اولیاء مراد دی وارثان اول نبی صلی اللہ علیہ وسلم دی دیو بل توریث کو عقد مواقعات کرو کنا دے بستا وارثی تو دو وارثی بیاروسا منسوخ شپایت د میراث کولیاء مانا ورثی ندیاب منسوخی کولیاء مانا دائی چی او بل سر دے مدد کئی دوستانہ طریقے سا منسوخ ہونے دریم قسم کسان چی ماننا وڑے خو ہجرت نہ کرے گورا منافق نہ گورے کافران سر مرگرے نہ رے دہریان سر مرگرے نہ رے اب دیکھ صحیح مومن دد سر بسنگ تعلق ساتھ ہے جو مومن ہجرت نہیں کری اور ہجرت بے فرضی نشت تاصل داغی دم من ولایت من شین دائی دمر گرتیانا ہیس حق نشترے نشتہ حق آئی طرح عام مر گرتیانے شکولے مدد نہ شکولے دوستانہ وسن نہ شکولے سرائے چی ہجرت کی بولے لگا ہجرت نہ کہہ نہ کوتا سر تعلق مال والا نشے لے گلے وصلہ والا نشے لے گلے بل سمر گرتیان نشے کولے ہاں یو کار بکا یو وَإِنِ اسْتَنْصَرُوكُمْ فِي الدِّينِ فَعَلَيْكُمُ النَّصْرُ کائی استاسنا مدد غاری د دین فبارکے نو مدد بور سرا کوائیں اگیو مولا مبلغ را کے چھ دین نا بیان کی دارن ان استنصرکم فی الدین دائی د کافرانو سر جنگی دائی جدا د کافرانو سر پاغ ملک جنگ دے تاس توئی مونگ سر مدد ہو کہ بیاو سر کہو کا دین کو سر مدد ہو کا دا دلیلو پریبانی چھ دا سے مومنانی چستا مرکز کے نہیں داخل ستاسو پر جماعت کے نہیں داخل دا سے معاہدین مشتکن زمگ جماعت کے لئے نہیں کر اشاعت التوحید و سنت کے لئے یہ معاہد یہ متبع سننا نہ داغا حکم خود عام جماعتی شان نہ دے لیکن کا مدد دنا پر دین کے غواری کا نہ فعلیکم النصر یا دینی مدد فرض دے الا لا قوم بینکم و بینہم میثاق یا استثناء بگشترے لیکن نشے کولے مدد و مقابل دائے قوم کی جستاسو دائی پمینس کے لوزیم یو کافر قومی استاسو سر آہد دے چی جنگ بنکو داغی سر ددغی مومنان جنگی نتاسو با مدد نکوائیں اولی اخپلاحد ماتے تو دتا مرگرتیامو کو دے مہاجر نہ دے اکتو کنان تستا میثاق بمات اللہ استاسو عملو نہیں سلورم قسم کسان چے کفر کرے نبائے زدیم دوستان دی ربازوں کافرانم دیو بل سر مرگرتیا گانے کئی ولایتو نہ کئی مددو نہ کئی آئیم کئی کر دامینس کے جملہ مترزان اللہ تفعلو ہو مخی علیکم النصر سرو لگا اللہ تفعلو ہو کونک تاسو دغا مدد آغا مومن آغا سرطا امداد نہ کہیں یا مخی بعض مولیاء بعض سرو لگا
کونک تاسو دایو بل سره امداد او تعلق نشیبا فتنہ پزمک کے او فساد لیم شیبا حاصل بشی فتنہ لوی عظیم فتنہ براشی ولی چې مسلمانان متفق نہیں دا مشرک پا مقابلہ کی کنا مومن سر تمدد نہ کہے غطا سر نہ کئی لکھو مشرکان بغالب شنو فساد بل تجور کی کنا ٹک داغا مہاجر نہ دے غٹ گناہگار دے کوئی سری چی غٹ گناہگار دے لیکن معاہد دے دا دین خبر پکرالا نہ مرگرتیا وکیا اور سرخ وہ پا دین کی بہت سر مرگرتیا کے فعلیکم النصر دا دین کار کو سر مددو کا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ اس آخر کے بشارت کسان چی مان راوڑے دے ہجرت کڑے جارے کڑے دا اللہ دین دا پارام دا خوشو مہاجر کسان چاہی رضا اور کڑے اور مددم کرے دے اولئک هم المؤمنون حقا دغدی مومنان کامل پورا مومن دار ہے اول کی تیر شو چاہ کی چاغ صفاتی مومنان حقا نغری دلتوی مہاجرین و انصار چرے مومنان حقا دینی کامل مومن شل کا دیل بخشش دے کار سے گناہ کری خدا معاف کری رزق دے عزت والا کسان چی مان راوڑی من بعدو مانے پس دین رستو ایمان راوڑے رستو ہجرت کڑے جارے کڑے ستاسو مرگرتیا کے باز خلق پاول کے مرگری بازی رستو مرگری شوی کہ مرگری شن بیام ہجرت کرے دے جہادم کرے دے نفولائے کم منکم دام ستاسو رڈلے ندیم دیم خپل ڈلے کی حساب کہے خیر دے کر رستہ نہیں دے اگر چاہ چوئی جو لیاؤن مرادو میراث نو بیائے پدے منسوخ کاؤ غردار جن سخنو وضاحت تدا ہر کلے چوئے رشو دا انصار و مہاجر دیو بل مددگار دی اولیاء دی آیا دی دیو بل نبو میراث موڑی جواب کی نا اولو الارحام بعض مولا ببعض فی کتاب اللہ رشتے والا خپل ولی والا بعضی ددیدی غرب بعض طرف حکم نے میراث کے میراث چیزی نہ ہو پر اہم پسیزی خپل ولی پسی اب دوستانہ پسی نزی کتاب اللہ نے مراد دے قانون دے میراث یقیناً اللہ پارسی سپوئے دے سورت توبہ دانا ذلشے پس سورت مائدہ نزولی لحاظ سرد دے یا اسد دیار لسم سورت تے دا سورتم داغی سور نرے متکسر الاسماء اتقان کی رول مانی کے ددے سوار لسنوں نے لکلی سوار لس سورہ توبہ سورہ فاضحہ سورۃ العذاب سورۃ مقشقشہ سورۃ منفرہ اور سورۃ البحوث اور سورۃ المبعثرہ سورۃ المشردہ سورۃ الحافرہ سورہ مدمدمہ سورہ مخزیہ سورہ منکرہ سورہ مشردہ دا ٹول مہینے ہلاکون کے غلون کے پرتکون کے کارکون کے حال دا منافقین اور سورۃ البرات دیکھو جی برات اول کے دے اور توبہ پاخر کے دا سورۃ البرات اور سورۃ التوبہ دا دونوں مشہور دی ددی سورت ابتدا کے اول قربت تے دائے دعوی مطلب بیائن علاوہ اول کلام دے پکی پتک دا بسم اللہ ربط داری چی سورہ انفال کے بیان شو قوانین دا قتال
دی صورت کے اعلان قتالی اس دعوی کے برازی قانون دی زک نراش جنگو کا کنا دویم دار چاغی صورت کے اعلان قتال تبان اجمالن ہو دی صورت کے وہ تفصیلن و سالتنی تفصیل بازر اجمال دریم دار چ انفال کے حکم نہ قتال ہو جنگو کہ جنگ دی صورت کے ذکر دائر ڈلو دے چاہی سر قتال کی چاہ سر جنگو کو سورہ توبہ خیز دغ دغ سڑو سرو کے سلورم دار چال تکی حکم دا جہاد دا قتالو دیدہ کی اقسام دا جہاد دی اتا حکم دا قتالو نہ دیدہ کی اقسام دا ذکر کئی یو جہاد دا کافر سری بل منافق سری بل دا کتابیان سری داریو جدا جدا طریقہ پنزم دار چلتا حکم دا قتال و جنگو کہ دد جوابات دی دا موانعو دا قتال اربعہ باعث رہے ہوئی یر سنگ جنگو کم دا چل دے دا چل دے دا چل دے دا چل دے لرے کا موانع دے لرے کا موانع اربعہ قتال ربط جزیم داو چے انفال کے تقسیم الغنائم ہو دی صورت کے تقسیم دا صدقات و بیہا اب تیرے غنیمتون مصرف ذکر کر دل تبت زکاة مصرف ذکر کر انفال کے حکم و بیدار تیاری آیدو لو مستطاعتم وصل تیاری کے جہاد دا دی صورت کے ورستوئی جدا کمی نہ تیاری کن دا منافق دے جہاد نیت نشتا دا انفال آخر کے مومنان دے بل سر ولایت بھئی انقطاعی دا غیارونا ددی صورت پاول کی ہوئی دا مومنان و با برات کی دا کافرانونا کورونا کی بے ولایت رب تسمی دعواتنا انفال من اندک و توفیق التوبت الیک و برات من الکفار والمشرکین اراکم تا توفیق دا توبے تا توفیق دا برات دا طولو کافران و مشرکانونا دعوت صورت سرا قتال مع المشرکین و اہل کتاب اور جہاد مع المنافقین دعوت دعوی تولا مختلف عنوانات کی راضی پنجم آیات کے ذکر گئی فاقتلوا المشرکین وجنا مشرکان حیث وجدتموهم قتل حکم کو یو کم دیر شہاد کے موئی دلتا سوال لسایتوں مرسل رہے بات رہے سوال لسایت کے موئی قاتلوہم سوال لسمایات کی قتال و سرو کے اللہ بولا سزا اور کوئی تاسو پلا آسمان داریں گے کم دیر شہاد کے موئی یو کم دیر کے موئی قاتل الذین لا یؤمنون باللہ قتال کیا غبی مانو سرخا یا خدا نہ منی اہل کتاب بیاش پک دیر شہاد کے موئی وقاتل المشرکین کافا مشرکان سرا ٹولو سرا جنگ کوئے کمائے قاتلونکم کافا رسو بیاد دریو یا کی ہوئی آئی کے جہاد عنوان دے یا ایو النبی جاہد الکفار والمنافقین وغلظ علیہم دا عنوان اصل بیا رسو اصل درش کے 123 آیات کی یا الذین آمنوا قاتلوا الذین یلونکم من الکفار ولیجدوا فیکم غلظا پک کرتوی جنگو کہے قتل کہے وجن جہادو کہے سخت صورت باب دا قتال کے سر پارو کہے دعوت توحید شتبہ کی گوارے بے توحید صورت ہو نہیں
مسئلہ توحیدم پکی وہ گورا یو دیر شاعت کے وما امروا الا ليعبدوا الها واحدا لا الہ الا هو سبحانہ عما یشرکون. امر خدا دے سے بندگی اور اللہ خاص کہیں لا الہ الا هو بل لا نشتریم پاک گنے اللہ داغنا چدا خلق و سر شریک جوڑیں تیمینس کے ان آخر کے یوصل یوکم دیر آخری آیات فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ. نے منی توایا اللہ مولا پورا دے نشتا بلے لا پاغن توکل دے رب دا عرش عظیم دے غام. قتال ددے مسئلے دے اشاعت دا پارا ہوتے دا سورت مختصر خلاصہ بتائی کہ سورت کے سلور حصی قسمہ یو قسم اتیش تیاد پرے کہ باس المشرکین اتیش تمیاد پورے مشرکین عوام. دویم قسم نے ودر شہاد پورے آئے کہ باس دال کتاب و کافروں. دریم قسم بیان یو کم صلات پورے آئے کہ باس المنافقین. سلورم بیان تر آخرہ رسلنا آئے کہ دے باس المومنین. بس سلور ہی چیز مشرکان کتابیان منافقان مومنان اول مخالف ذکر کے رس بیا مجاہدین روڑی. ہر یو سرداغی طریقے وجوہ دا قتال بذکر گئی. منافقان سر قتال نشتا ندائی صفات قبائح بذکر کی دیر تفصیل سرد جہاد. تفصیلی خلاصہ صورت دارا چاول ایسا آتیش تیاد پورے دا بستے کی پنزو مور دی. اولا خبرہ درے قسم مشرکان و دائی احکام. جو مشرکان درے قسم ری دار و حکم گورا یو دی محاربین دائی حکم دے اول آیات کے برات من اللہ و رسولی. دویم حکم داغیرے پنزم آیات کے چفقت للمشرکین حیث وجدتموہم دار محاربین و احکام. دویم دی معاہدین عہد بانے پورا جی کرنا. سلورم آیات کی دائی حکم دے الا الذین عاہدتم من المشرکین حکم دار شفاعت تمو الیہم عہدہم عہد و سر پورا کہہ کر. دریم دی مستامنین کافر دی اسلامی ملک تا پاسپورٹ راضی امن غاری. شپگم آیات کی عورتوں فاجر ہو حتی اسما کلام پنائی والاور کے دخدہ کلام بوری کر دیو رکوع کے دریوڑا قسمہ سرد حکمون نے بیان کری دیا. دویم خبر جوابات دی دا سلور معانیوں دا جہاد. سوالات دی اصل کے معانے وہ میات کے سوال داراتا چکور دے باز مشرکان سر زمگل لوز دیں سرنگے منگا دی سر قتالو کو جواب دارے لوز اغیم مات کرے دیں لوز خواہی ختم کو دیں. دویم مانے وہ لسمیات کے گور دا مشرکان خو جماعتو نہ جوڑی دا خسری غن تمالمی تو گورا جان والا ڈوڑا عمر کے لنگر عمر گئی. جواب دارے چددی دا قبلی گینا. بیاد دی رشتہ میات کے درے مانے دی کی کلزم پلاران شتارے چاکیرون مشتارے دی سر بس چل کو جواب دارے لا تتخذوا آباءکم و اخوانکم اولیاء منی سور سر دوستان قتال کو ہے اور سرا. سلوم بیاد تیشتم آیات کے من کدی سر جہاد کو قتال کو تجارت وم بنشی اگی بشو
جواب دارے وَإِنْ خِفْتُمْ عَيْلَةً فَسَوْفَ يُغْنِيكُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ إِنْ شَاءَ نہ بہوگے کیے گا سلور معنی جوابات. دریم خبر بیا ذکر د سوال سے لل د پار د جہاد چا دویم رکو کے مسلسل سوال لس برازی دائے نشاندی بیا کو پائے کے بشارت دیں شلم آیات کے بیا مجاہدین د پارا آمنوا حاجروا وجاہدوا نعظم درجتن ترغیب دے پا قتال باندھنے ترغیب علی القتال شپارت آیات کی ترغیب دے نو داریں گے پینزشتم آیات کی ام حاسب تمان تو ترکو تاسو گمان دے چاہتے بم پریدمنا نا جہاد وقوائم پینزی شہاد کے ہم ترغیب ورکی لقد نصرکم اللہ فی مواطن کثیرہ اللہ نے رڈیر زینوں کی مدد کریں والے رسو کی گئے جہاد وقوائم جنت نا سری کی بیجات مدد دخدے با سری کی چی جہاد کے دار تردید ہے اول قسم بید سورت خان دا سورت ابتدا کے بسم اللہ علیہ نشترے اصل حقیقت داؤ کہ بسم اللہ صحابہ کرامو یا رسول اللہ علیہ لکلچ نازلے دا کنا ہر سورت سر بسم اللہ نازل شے ہوا حکم داؤ چوئی لکھے حضرت عثمان نے سڑے تپوس کی چکور سورت انفال یا وڑو کے سورت تے پینزا ہویا دے تاسو پر سبا تیوال کی نکلے مین کے دے خواہ سورتونو کیوں چاگئی دا صلاحیتون کمی اور دا سلسلہ خود مین شور ہو دا صلاحیتون زیادتی کنا نو دارنگی سورہ توبہ اور درے پمینس کے تاسو بسم اللہ ندلی کریں اور مینس کے شکل دا توبی جدا اور کرے رہیں کہ مستقل سورت سے داولے حضرت عثمان میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم تب چاہے سونہ راتل صاحب رو غفترہ شدہ سورت فلان کی سورت فرو لکا دا آیت فلان کی سورت کیوں لکا ددی پبارک تم گا نو خبر ہم دا ہوا کہ سورت انفال پاراہ پسی لکلو منگا نہ یہ خیرہ انفال خواغ لکلو منگا دے کہ اسو خبر و شک کی وائی چلو یو سورت انفال وڑو کے سورت تے پکارو چرے اگدو سورت انو سر دے اگد دے گا ددین شک پیدا کرے چدا سورت برات بدد ٹکڑے ہی جوڑا ویم دار مونگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ندا نور ادری چی سورہ برات مستقل سورت دیں دری بارک بسم اللہ نو نازل شویں فدیو جو مونگا استحاد بانی عملو کچھ پجی حتین چی دی تو گرو چی مستقل سورت دے دکا انفال اول کی نازل شویں اور توبہ رس تو نازل شویں نمگا مینس کی سورتن کرخولی کلا سورت التوبہ اچھا دے تمو قتل کہ بسم اللہ ند نازل اور مخی سورہ انفال وڑو کے دے نمونگو یہ بسم اللہ پا کی زان نسل لکو اور دا با مخنی سورت نے قسم ٹکڑا شی نا با اگد شی کن سورہ نس پرو دا با یو سورت بانی سال شی بسم اللہ پا دے و جنو بس باقی دا چراغ تیلینا نقل لا کہ بسم اللہ امان لے ادا سورت دا برات تین ذکر پکی نیشتریں دیتا علت نو ہی دیتا حکمت بھی بادل وقوق دا چکر نیشتا پکی نو دائے وجہ شواہا کہ دا یو نقطہ پکی رالا کہ بسم اللہ دا امن پیغام روڑیا پدی سورت کے دا برات پیغام نے دے سر ذکر مناسبم نخکارے دا دیو جننے و نازل کرے
بیا صورت طریقه د نزول پغم کال د هجرت کې خصله شو کنه د حدیبی پاتم کال د ہجرت باندې مکہ فتح شو ولیکن سرد دینا مشرکان حج دبرات لو بربند بے طوافونم کول او جنبم کول پاگ نہم کال باندھے نہم کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر لے گا ورش حج لا امیر کا حضرت علی مر بیا لے گا دغه کې دا صورت نازل شه ټولې کا سړی او اعلان دیو کی د برات هغه مشرکان چې حج راتل پای کی هغه قسمو چې لوازم مات کړو لکه مشرکین مکه پشان دی مات کړو زه ماغو چې په خپل لواز باندې کلکو رسول راځي بنو کنانا بنو زمرہ دی کافرو مشرکو لوز کڑو یو لوز نیٹے یخوا او خیانت نو کرے دری دو مبارک او شک رائے سجلو ندایت راغ دا صورت اعلان برات کو حضرت علی میں اعلان کو کہ پتہ لگی کہ اعلان دا برات با یا سڑے پخپل کئی یا دا اگر رشتہ دار بے کئی زوم بے کئی زوم دزی پشان کا ذکر تیلی رو لے گا یواز بیاغ نہ کړه حضرت ابو هريره وی زم بیا ابو بکر لے گلم چې ورشد مشرکان پر ډلو کې دا اعلان وکړ اگر ډلو کې دا اعلان نه وکړ دا اعلان برات پاغي طریقہ باندې شو پدې کې بیاو د صورت ابتدا سل کې د شوال په میش کې شو او اعلان چې شعر د حج فرض باندې شعر اعلان برات شعر د شوال میش کې د شوال میش ذوالقعدہ ذوالحجہ محرم سلور میش دی کا هغه سر د سلور میش کې چوټي وای کہ برات تک سلور میش کی چوټي رضا او کله چې اعلان کېد د حج فرض باندې حج خدا رفی فرض نای پس سلور میش څخه نه کنه نورست چې کله اعلان ذکر کی اذان من الله و رسولی الى الناس يوم الحج الاكبر ان الله بریون اغي سر سلور میش نه ذکر ان اکتوبر برات من الله و رسولی الى الذين عاهدتم من المشركين برات ستوی زوال الامن دغه رفع الامن وای کنه دې ته خدای غوسه وي دانه چې غوسه دا وایي بسم الله ته پاتې شو د خدای نه داسې بنوي چې غوسه نه دی رسو خدا مان ته نو دې مقام کې نه راوړو دا حکمت ہو بسم اللہ زوڑ ورد تمام انبیاء برات من اللہ ورسولہ صاف جواب دے صفا جواب دے دیو بیزار ہے دا اللہ و دا رسول دا طرفنا کیا منع من نشترے گورے صفا خبرت دے آئی کسانو تا اعلان دے چتاو سورے لوس کرو دا مشرکانو نا بیا مات کرے دے اور سر مراد دا عاہدتم من المشرکین ونقضو لوز کرو مات کرے دے تم سمالی دی کسانو سر اعلان برات دے چیزم تاسو مینس کی بئی کارڈ دے پس اگر دے تاسو دے مکہ کی سلور میشتے امان دے تاسو سنوائیو دام دخدے و رحمو کہ پر سلور میشتے کی سوچ چکے فکر ہو گئے فکر کم راغے نراش موحدین سے اسلام روڑے وَعَلَمُوا أَنَّكُمْ غَيْرُ مُعْجِزِ اللَّهِ پدی بانی سوچ کوئی آپ ساتھ ہے تاسو نشای جس کو لے اللہ لرد مقابلینا و یقینا اللہ بشرمند کئی کافران تاسو خدای سریس مقابلہ نشای کو دا اعلانو وَأَذَانٌ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ إِلَى النَّاسِ
اذان سے یہ اعلان دے دا اللہ دے رسول دا طرف نہ خلق و تپروز حجیم حج اکبر سے ترے حج اکبر یوم العرفہ یا یوم النحر دیتے ہوئے لکھے دا حج اکبر اکبریت پڑے کے خیر احتراجی نے چونکہ بعض خلق با عمرے تا حج وے حج اصغر نہ دیتا حج اکبر وے لکھے داؤ سے اصطلاح خدا بر چچا جوڑا کر کہ حج اکبر کیا گیا تو چرا عرفے پرز جمعہ راشی کو جمعے پرز عرفہ راشی جمعہ عرفہ راشی کا ندا حج اکبری وہ دا قرآن حج اکبر دغن نے دار سنے اصطلاح ہاں در منشا منتدا معلومی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع شو کنا پائے کہ عرفہ جمعے پرز لا کرے چونکہ دعوے حج سر مطابقت ون تراشی زکر دیا مسما کی بحج لوے خدا تفسیر دو قرآن نہیں کہ حج اکبر قرآن دغه تویلے دانے اصطلاح اعلان سے دارے چ اللہ تعالی بیزار دے مشرکان نہ اور رسول داغم بیزار دے تو خدا رسول نے مشرکان سے اس تعلق نہیں پس کا توبہ می سے مشرکان دعوت اللہ غرین اکم مخرائن پوشنکم غیر معجز اللہ تاسو اللہ تعالی نشاء جس کو لیں اور خبر کا دا کافران پازاب درناک الا الذین عاهدتم حکم دا معاہدین اعوذ باللہ من الناس جاننا با قرآن کی ٹکی نو آیا من الناس نے نو سے من غضب الجبار و پلانے بعد فضان جائلان تراویح ہو کے ہوئی بسم اللہ پکی نیشتا نا اعوذ باللہ پکی کم زیر آلہ کوئی چنی لکلی ہو نیشتا پکی گا مگر آکتان چستاسو سر اللہ دے مشرکانو نری بیا اننے کمے کڑے ستاسو نشین اس کمے پر لوز کیم دات ڈلے بنو کنانا و بنو زمران ولم یظاہر علیکم احدا نے مدد کرے ستاسو مقابلہ کی دبل چال سران پپر لوز بانی سنگ پورا کہے دی سرا لوز دائی تر مودے پوریم لوز دا مودے اوخا ابدی نو یقیناً اللہ تعالیٰ وخی المتقین اغسوں چیزان بچ گئی دا بے لوز اینام سنتا متقی دیکھا بے لوزی میں کہا ہے دا خود معاہدین حکم اگا مخکنی چے تاؤ سر برات کرے یو حکم خود برات تم بلو کمی ہو رہا فیضن صلح الاشر الحرم کلچ تیرشی میشتے دا عزت شوال میں تیرہ شوا ذوالقعدہ تیرہ شوا ذوالحجم تیرہ شوا محرم تیرہ شوا داغ پورے مراد در جب پکنے داخل محرم میش دری ختم شانو سلور بختم شی وجن بیا دا مشرکان کی کم زیمو میں وغزومو نیسے مانا قید قوائم وحسرو مورا گراوے دی لرا اور کنے دیتا پہرم مورچہ کیم کم چی ددید جنگ زئی مرصد وشتل زئی بسلتو تکینے بند کے اتلاری فین تابوا قاموا الصلاۃ واتوا الزکاۃ کدی توبہ وستر شرک نہ سنگ توبہ اخذ زڑکا عملی سے مظاہرہ بہت سرمر گئی کہ پابندی دمانزو کڑا زکات اور کونو خالق لار دین رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی امیر تو نقاتل الناس حتی یقولوا لا الہ الا اللہ ما تامر دے سر خلق سر قتال کو کلچ دیوئی بلی بات کی راضی واقام الصلاۃ واتوا الزکاۃ کلچ کری میں توبہ استاد مانز پابند و زکات ورکاؤں اددی تعلیق دریوالنا دا استنباطمو لکہ سنگ کے مشرک دا شرک نہ توبہ نو باتی قتال و سراؤ کہنا لیکن دارنگے کہ موز نہ کئی او قوم بادشاہ لائی دا قتال پکار دیں زکاة چنور کئی او قوم نازت ابوبکر و سر قتال کرو گا قرآن ویلو چھ زکاة عمر کئی علیہ باللہ خالق ہے وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ دا دریم قسم دیتا مستامنین ہوئی
کہ یوتنی دا مشرکانو در ڈلے ناستانا امن غاڑیم پاسپورٹ ہوتا ہوئی جی کہ تاسو اسلامی ملک تا مونگا پاسپورٹ راکے چی درشو امن راکے پنا راکے سبا کہ فاجروں ورکولا پنائی خصدا ورکا دے لنا چی دل تاس نبدال کی دو سکان اور سیشن زکے تاسو راولے دی دیر پاس لکہ داولے ورکا زکا زمون دا دے زنم سکان دیل تاجمیر سیبلا دے دیم اگر سکان دی کنا مصنوعی اگر یہ اجمیر تاور سلزینو داغذینا سکان اسنبدال ترازی اور سلے اوچھے لکہ پنائے مقصد دانو کافر کی ملک ترازی سر پارازی حتی اسمع کلام اللہ ہے تیرا پارے سے دا خدای کلام وریم خدای کلام سے کو قرآن کا دا خدای صفت تے وا بوری دے دا اللہ کلام قرآن بوریم اچھے پکلی ملک پا قرآن پابندی نو کافر بیسنگا ہوئی خدا با مسلمانانو ملکی کیا کہ پائے کہ ہر زے کے با دا خدای کلام شروع ہوئی کہ دا خدای کلام شروع ہوئی نو دا مشرک چرے پلار بزی نو چرت بے خوری کرا وقت بہت تکیری مطلب ادار ہے کہ دتا مسئلہ اور علواری اسی سیلر زنگ ملک تا نراز خدا اسلامی قانون میں اندی خبر نہیں ثم ابلغ ما منا بیائے اور سائے تاسو خپل زید آمن تو سرحدے تخپل پولیس ور سرکا سرحدے تورسی سے سوکت سونا ہوئی سکامن عمر کرے دے دا دیو جن چدا قوم بیل مری دی پوئے کول غاری پا توحید وان توبہ شروع ہے دی صورت کی سلور اسی اول احساس اجتماعات ہو رہے ہیں ایسا کی اولن ذکر درے قسم مشرکانوں اور داغی احکام جو آغا مشرکان چاہیے محاربین نے لوز مات کرو جنگ اختیار کرے داغی اول حکم بیان کر برات سلور میشتی کر دے دل دویم حکم بیان کر صدا میشتی تیری شین واجنے دویم قسموں چاہے تم معاہدین ہوئے معاہدین آگو چاہے آہد سے ہو ترے اوقات کی مدی پوری نہ حکم دارے صداغی احد پورا کہیں دیم قسم مستامن آغو چاہ پنائی غفتلا داغا حکم دارے چفاجر ہوں دا دری قسمہ او دا ادری احکام دا بیان کل اس دی پسی جواب دے دا سلور و موانعو دا جہاد اول معنی اغداؤ چیزی مشکتان فضیفرے گئے دری مشرکان صراحت دے کل جاہد و سرکرشو پکارو چمون پر آہد بانی قائم سنگ منگری سر جنگ کو حالدار چدا معاہدین نے داغی جواب کی پر وہ میات کی ہم ویلو چدری سرا جہاد دپارا فارلس وجوہ بیان ہے چدا خل کو سر جہاد بولی بکار دیں ظاہر پارا فارلس اللہ فارلس وجنی مین سراغے اعلان قتالم دے سوال سماعت کے
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كيف يكون للمشركين عهد عند الله وعند رسوله دا کیف استفهام انکاری د پاره ده سرنگ کے دیشی معنی نشی کہہ رہے سرنگ کے دیشی مشرکان لوز اللہ و رسول پر نزبان پورا چلوز اکڑ دے دے بیاست مطلب چلوز نشی کہہ رہے منگویلو چال مشرکین دلتا مراد تے معبود مشرکان خلق دی چاہی بڑے وعدہ کی غدر کرو لکہ مشرکین مکہ بعض چاپیرن اور کسان اگئی پڑے کہ دھوکہ کڑے وان پخلیا سیاہ ادا اتکاؤ مقصود دائی سو دھوکہ کول ذکر روح المانی ہوئی مراد دار مشرکین نصیر یا ناکسون للہ دے برات دری پا بارک ہوگا لوز خودی مات کرے چھ مات کا ناغا لوز نہیں بیمانش ذکر سوال پر آتا کہ دغسی خو بنی زمرہ بنی کنانا اگئی محد کرے کا داغی احد تب ہمیں اعتبار نہیں نو آغا مستثناء کئی مگر آغا چتا سو صلی اللہ علیہ وسلم مسجد حرام پخوا کی فَمَسْتَقَامُوا لَكُمْ فَاسْتَقِيمُوا لَهُمْ تو پوری جائی برابری پاہت بانی نو تاسم برابری ادی تب لوز یقیناً اللہ تعالیٰ خوخیم ان اللہ یحب المتقین متقی آرے زان بچ گئی دبے لوزینا نمانا کم واحدین چاہی باہت بانی کلک دی تاسمو سرکلک کے ذکر جدائی مقصد غدر نہیں لیکن کم مقصد غدر و دھوکوان چلیے پکی کرے کیفا وَيَظْهَرُوا عَلَيْكُمْ لا يرقبوا فيكم الا ولا ذمہ دا کیفا دیتا یادا بہت احد ہوئی تعجب بیامات کا لاولے ان نفسی کیفا تعجب رہ انکار روڑا اس عادت دیر پاروکڑا لبیان الخبائث جدی پلیتو تو گورا کا دا پلیتے اصل دلیل لے دلی پا بے لوزہ ہے ادا پلیتے دلائل دی حلل دی دپار دا قتال سرنگ کھیریشی لوز ہاتھ دارے کدی غالب چل پتاسو لحاظ نکی پتاسو دخپل والے انہ دا لوز لا يرقبوا فيكم الا ولا ذمہ ال چیکن ال دے مختلف معنی کلا قرابت توئی کلا حلف توئی کلا عہد توئی بلکہ بازوی سے عبرانے کی اللہ توئی پر یہ ٹولو کی غرا دل تماند ال صدا رحم قرابت پلولی ذکر ذمتن کے ماند آہد پر ترکن
مانے کدی ستاو سر رشتہ داری دا خپلوری دا داغے لحاظم نہ کئی کلو ذکری دائے لحاظم نہ کئی خو علائے چی وسی برشی کنا یزرو علیکم خوشحالی تاسو لرا بخلو انکار کی زنون دائی دا مطلب نے چی منافق دی بخلیم خوشحالی پسو سرا پہ اظہار داخل کہ مرا زمون خطاو سر لوز دے زڑ کے انکار دے زکچ لوز ماتا ان کی غدر کئی کنا واکثرهم فاسقون اور اکثر ددینا بے لوزرینا فرمان فسق نہ مراد دیکھی سو اگر نفس جاہد اشتروا بآیات اللہ ثمنا قلیلا اغسر دی دا اللہ آیتنو ببدل کے دنیا اس طرح من استبدلوا بالقرآن متاع دنیا دا قرآن پیوس کی یا بے اتباع آیات اللہ دا خدای دا آیاتونو پتابدارے پا بدل کی دنیا خوخ کرے دا تابداری دا اللہ دا آیاتونو نے کہیں دا دنیا دا پارا دا خدای دین پریدی اللہ کتاب پریدی فصدو لازمی و متعدی دوارا منشول دید اللہ دلار نام یا خلق من کئی دخدے دلار نام یقیناً دی شری بد بیا عملنا شدی ہے کہیں لا يرقمون فی مومن الا ولا ذمہ لحاظ نہ کئی دی دا حس مومن پبارکے دخپل ولا ان دلوز دیکھ سوالوں جدا اشتراک بے آیت اللہ صفت دا علی کتاب دا ملیان دوامداری جدا اللہ ولا ذمہ تا تکرار والے حکم بارے مفسرین نظامہ نہ لے دا حضیویلو جدا اشتراک داد اہل کتاب و کافر و ببارکی سپاہی کم بے لوز خلق ہوں دالا یرقبون نہ مراد دال کتاب حال لے مخ کے دام مشرکین و حالو تکرار نشت برے کی کہدی سیدام لیکن گورا غورا دال سے دال کتاب و حال رست را روان دے جدا داغ عام مشرکان و حال لے بے لوزو اشتراک بے تنوی چی آواز کتابی لے گئی امیان خلق ہم اشتراک کئی گنا سوک چی دخدے کتاب پری دی اللہ دین پری دی توحید سنت پری دی اور دنیا پس روان چی دنیا والی دے میں اشتراکی بیت اللہ سمنن کرا ہاں دا لا یرقبون فی مومن دا تکرار نہ بلکہ دا تعمیم بعد تفصیل سے مخ ویلی لا یرقبو فی کم ویلو کا نا دیدے کہ فی مومنین ہوئی تاسو لحاظ نہ کئی وہ سوئی دا حس مومن لحاظ نہ کئی بلکہ داری دا حد نام متجاوز گرد ددی دائلتنا قبائح شمار ہوتا اول نمبر دے لا یرقبو فیکم دویم دے یرزونکم بافواہہم دریم دے اکثرهم فاسقون سلورم دے اشتروا بآیات اللہ ثمنا پنجم دے صدوا عن سبیلہ شپږم دے ساما کان یعملون وم دار اولئک هم المعتدون داو خبائث وہ خصلت تردید پوری شلخا فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ
تابعات ترغیب دے توبے دیتا توبان حاضل خواہش ہوئی مخ کی توبہ پیرشود شرک فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ اور دا توبہ ددی خبائث ہو کدی توبہ استاد ددی خبائث نہ ہو پابندی زمان زکی زکات اور قوم فسرونا تاسودی بدین کے رونا سمانا مانے تاؤ سر مشابہی یو دین بھئی کریں یو دینی رور دے ہر مسلمان دبل مسلمان دینی رور دے انما المؤمنین اخوہ دے ملک کے رواج دے چکلے او خضا ہوا دئی کنا دائی نکاح تڑی یو پردے سڑے بولی کی دائی نے اختیار ہے ناغت ہو گیا دینی رور ہوئی دا جی دینی رور دے یہ پردے سڑے ادا نور بی دین رونا جی پردے سڑے پورتے دن کھڑی دا دینی رور دے دینی رور خواری و معاہد دے بل معاہد کار بیانو منگا احکام اللہ یاد دے کہ احکام دی یا علتنا دا قتال آیا قوم دا پارے چپوئی وَإِنَّكَ سُوَيْمَانًا مِّن بَعْدِ عَهْدِهِمْ کماد کر لی قسمنا پس لوز درینا قسمنا ذکرویں کہ لوز بیکو ناغی سربے قسم کو کماد تکرا تانیوں کو تاسو بدین کے پس وجنے تاسو مشران دا کفر یقیناً نشتا ایس قسمنا دیدران دیر پارا چیدی منشی دے کفرنان دیایت کی جو اشکال دانے کہ بعض کو شروع دے دائے کسانو چھ اللہ جماعت کرے دے وَإِن نَكَسُوا دیا سمانا ان خود شک دپا رازی کماتے کہ مات کرے خودے کنا بعض ویلو چدا متعلق دے داغ معاہدین سرا کہ اللذین حتوں کے تیرشی کاغی لوزمات کا ندا چلو کہ انہیں ذکر آوڑے دویم توجیہ دارے چنا ان دلتا پمانا دا ازار ہے دار اوبل پمانا راضی مکرالو ان راغلو دا شک زیبانو دا یقین زیبو کا ان پمانا دا ارد کل چمات کری دی قسمونا قبل پستلوزنا قانون ہم کری ستاس پا دین کے عیب لگئی پا توحید بانے عیب لگئی پا رسول بانے پا قرآن بانے ناصب دے کے تقدیر و فہم آئمت الکفر دا خود کفر امامان کافر امام دے دا وجن تاثر آئمت الکفر کنا دادری نو خبائث اللہ تم خبیث دار چ نہ کسوے مانم نہ ہم دار چ تانو فی دینکم لسم دار چ ہم ائمۃ الکفر لوز د توحید چ چا مات کو یا شرک دلڑ پ توحید و قرآن سنت بانی تانو نہ کیا ہے بن لگئی دا امام کافر دے ائمۃ الکفر ہو قواعد دلیل لے پری بانی چ اہل ذمہ چی کا پمل کے چکمارے ذمہ اسی کدی چرتا پر عمل کے پر دین مانے اعتراض کو نو ذمہ بے ماتے جا بے قتال لازم پر مسئلہ باندھی شیخ الاسلام امام ابن تیمیہ کتاب نکل رہے الصارم المسلول علی شاتم الرسول تول پر یو مسئلہ کتاب ثابت کرے پشتم در رسول بانی لوز ماتی
اہل ذمہ و اہل ذمہ نہیں. انہم لا ایمان لہم ددی یو لسم قباحت تے گورے کی سوالو مخی ہوئی انکا سو ایمانم ایمان ہمی چوئن ایمان خوشتکن ارسوئی جلا ایمان لہم دا نفی دا اعتبار نشتا قسمونا معتبر ددی دا دلیل پریبانی چلا ہمیشہ دا نفی دا وجود دا پارا نہیں کل دا نفی دا کمال دا پاری دا نفی دا اعتبار دا پاری. لا وضوء لمن لم یسمی حدیث کی راضی اور 10 اشتدا چاہے بسم اللہ نہیں ویلی مانے اور 10 کامل نشتا معتبر عند اللہ شران چاہے تو ثواب ہوئی اسے اور 10 خوکی گا خبائث و پمینس کے بار بار ترغیب دے چھو وجنے کا 10 پلیت خلق دی الا تقاتلون قوما نکسوا ایمانهم آیا والے قتال نہ کویا قوم سره چې مات کړي قسمونه وهم باخراج الرسول وامو مانے ہمیشہ کوشش کرے په ایستلو د رسول ہم خبر ارادے تو دی د ایستلو د رسول صرف ارادہ کړو کہ ایستلو دی خو ایستل رہے گا سرنگ صرف ہم ہوئے ہم ارادی کل پمان دا قصد و دا کوشش راجی دی کوشش کرو رسول ایستل رہے گا رسول پخپلا ہونے دے ہوتلے ایستل دامانے چرم مکی نہیں ایستلو کل چی سورہ انفال کے تیر شو چی مشورہ کری وا ایتا اشارہ ہوتا اگر تیدلتا ہم ہوئی نو ہمو بے اخراج رسول دے مانا اصل کوشش کرے پہ اخراج رسول اخراج رسول دلتا مانا منم کہہ دیشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خودے بھی لراغلو دی دا مسجد حرام نہ منک دا عمرے نے منک دے من تم اخراج ہوئی بلدی شورو کرے پتا سمانے اول ذل بقتال مانا بے لوزیہ پر اخکارا کہ دلہ اس پمینس کے دنہ دنہ دی دا قتال شورو کرے یو قوم سر معاہدوا ادی لارن دائی سر مرگرتیا اکلا نگورا ہمو بے خراج رسولی دو لسم خصلت بدعو کو مولا مرہ دیار لسم خصلت ہر کل چدا سے پریتان خلق دین آیا تاسو دین یری گئے مانو نے یری گئے اللہ چرے زیاد لائق ددرے چاہن یرا قائم زکہ چے تاسو مومنان داغنوں یری گئے داغد عذاب نوں یری گئے جہاد پرے نگدے بلکہ قاتلوہم خبائث جو سر ذکر کرل دیار لس سواد لسم خروس تو دیں آ قبیصہ نہ نظری آغاز علت دا جہاد دے دا علت اصل کے خبائث پلیتے دی کوئی جنگ کوئی دی طرح پر جنگ کی صفائی بھی تینزو شپک فوائد ذکر کئی یو عذاب اور کئی دی لا استاسو پلا سنو عذاب مختلف طریقی دازل خدا استاسو پلا سنو معذب کی ولے زکا چی شرمندہ کئی دی لرام جستا پلا سے قتل کی اوبا شرمی کن بندار اللہ تعالی سر مدد کئی بری مدد نہ مراد دا غلبہ مخیم ویلو خدای بتاسو له غلبہ در کئی سلورم دارا چ اللہ و شفا اور کئی سینے دا قوم مومنان لرام دا مومن فضل کے دن دا تمنا دا آرزو دا چکل ما دا کافر قتل کرے
کل دن خلاص شوے شدت پلاس و قتل شی کن نیلا غبا سینہ سڑا شی طبیعت میں یخش اس وقت ابو بزیز غصاد زنونو دا کافرانو دد غیر قلوب ضمیر کافران تراجے مومنان آگے تے شفا ہوئے جدید تیزاب الغیظ ہوئی کافرم دے مومنان تک غصرے حضر کے دن غیظ غضب پروتے بس کہ قتل شینا غصبت لا رشی گا بیارام پارام بشی ہاں توفیق دے ایمان مور کی اللہ چالہ چو غاری ویتوب اللہ توفیق دے ایمان اللہ رے پویا حکمتن والا ام حسبتم ان تترکو دا سوار لسم میں لد جہاد دے تمویلو ترغیب الجہاد آغا دری خبائسو اور دا ترغیب مومنان ترے چھ تسرنگی مومن زانتا ہے یاد نہ کیسا ام حسبتم ان تترکو تترکو زمانہ تترکو من غیر فرضیت الجہاد من غیر الابتلاء آیستا سگمان نے چھپرے بخودش ہے بغیر دا فرضیت دا قتال نام آسی کو بس دغا سی جون تیرا ہے اللہ اگر مانے قتال جہاد بن رہا ہو جی حالانکہ وہ سب پورے ندی خکار کری اللہ کسان چھ جہاری کری استا سنا اور نی دینی ولی دا اللہ و دا رسول دا مومنان سوا ولی جتن دوستانا دے توی دا مومنان شان مومن تے مجاہد مومن آغا دے چھ دا اللہ دا رسول دا مومنان سوا بلچہ سرائے رازداری نہیں بلچہ سرے دوستانہ نہیں دا سی کسان خو خکارہ کول غاڑی دا خکارہ کی پا قتال و پا جہاد کی پا فرضیت کی نو کہ جہاد نوے نو گڑ وڑ ہوئے اللہ تاسو گڑ وڑ نہ پریدیں ولیجہ دا ولج نہ دے ولج داخل درتو یولوج ولیجہ نا مراد دا بتوانا صاحب السر درازدار دوست خان مومن سرے درازدار دوستان چکی نو مومنان سرے کئی کافران سرے خود روز درازدار دوستان نے کئی گا اغل اخفدو رازدونوں کے خود دخل نور کئی گا خاؤس دویم مانے رائے دائی جواب بعض خلق اعتراض کرو کہ منگا سرنگی دنے مشرکان سر قتال پا سخت ہے ہوگو حال دارے چی دا خدای جماعت بات کرے مسجد حرام میں بات کرو حجان لوبو انتظام کئی روڑے اور کئی لنگر اور کئی دا سی سڑے چی دا سر سرنگی منگا جنگ ہوگو گورے پلان کے سڑے جماعت دڑیلوے چندہ اور کر پلان کی دے کہ ڈیر غٹ جماعت جو کڑے گمبتونا مناری دی پہ اڑیر میں خیراتونم کئی بم ور کئی شربتونم ور کئی اب تو ہے چرا مشرک تے جنگ سرو کہتا سنگا حاصل جواب داریں کہ دا عملون ددیدی برباد ایمان پکی نشتا دا عملون دا ایمان پا مقابلہ کے دا ایمان پا شانت مگر دعائے کرنا مر دا تباری دے تساجت تے نرے کئی کا ما کان للمشرکین نشکر مشرکان لرام نشکر سمانا لام دا انتفاع کا ناسان بھئی نرے فید مند پار دا مشرکانوں عباد اللہ خدیر جماعتنوں
چې اقرارم کوي دا پزانون باندې د کفرم مشرک سړی او جماعت جوړي او خشادت کوي چې بس نمنم نمنم توحید نمنم قیامت نمنم یا شاهدین علی انفسهم دامن چغي وی داغي جماعت کی چې لبیک اللهم لبیک لبیک لا شریک لک الا شریکا تملکه وما ملک دا الا شریکا شریکا دا شاهدین علی انفسهم بالکفر چغي وی په جماعت کی چې خدای استا شریک شته دان کې برخ والا شته دان کې ذمہار شته دیلا د جماعت آبادی اس فیدن اور کئی ما کان للمشرکین مانے فیدن اشتہ مشرک لام دے انتفاع کا مانا سامنا دا کسان دی برباد ملون دی او پور کے بدی ہمیشہیم ددی ملونت اعتبار مور کا ہے یار دیس رجات نے بکار دا مومنان انما یامر مساجد اللہ من آمن باللہ دت امر و اخبار نے مقصد بلکہ اہلیت مقصد دے فائدہ مقصد دا یقیناً فائدہ اور کئی آبادی دے جماعتوں فائدہ مند عمارت دشارے داغ چاچی مان دری پاللہ پر ازرستن پابندی کئی دمان زوز زکاة ور کئی نیری گی دا اچھا نہ سوا دا اللہ نام ہر مومن چرے اغد صرف دا اللہ نے یری گی دا ذکر مقابل کے مشرک دے اغد اوثان نے یری گی اغد قبرون نے یری گی اغد گٹو نم یری گی جیسے نہ ٹکر برا ترو رسی دا دل وی بوز دل لے کر دویم ماندار چلم یخش الا اللہ نیری گی د دین پبارکی دی چانا سوا دا اللہ نام دے توی بہادر دے فی الدین یقیناً دا کسان کی گی نا محتدین نام آثار من اللہ واجب نو دا سسڑے چی جماعت جوڑی نو دا فیدہ من نے ددر پر تعمیر کے ثواب سکا نو چې دا صفتونه پکې نه مخکې تیر شنو داغه د عمل څه ثواب بیا هم بعض خلک وي چې نه د دې خو ډېر ښه عملونه دي که ورسره استقاعت الحاج مرګره کوو حاجان چې راشي دی وله اوبه ورکوي دی وله ډوډۍ ورکوي ډوډۍ هم ورکوله بعضو او بو عام اور کولے او بو تڑیر ضرورت پا مکہ کی ذکر استقاعت ذکر کرا دلتا مشرکانم دا مشرکین مکہ دا انتظام کرو